بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر دیار ءَ نندوک ات، اے دمانا منی توار ءِ دلگوش ءَ شمارا قدیر واحد ءِ نیمگا چہ پر مہریں دروت ءُ گلیں دراہ بات۔ وش ءُ وشدل بات ئے، آسودگ بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائم ءَ شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچیگیں مئے پینل آپریٹر ءُ مئے دیم پہ دیم نندوک ءُ شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ انت۔ گوں ما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ انت۔ مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ سر کنگ ءَ انت، شمئے کڈک ءَ، شمئے کاپر ءَ، شمئے لوگ ءَ، شمئے دیار ءَ ءُ شمئے ریڈیو ءِ توکا آ کہ پیداکیں دور ءُ در شہار دور انت، گڑا اودا نندوک انت آصف مراد ءِ ہمراہی ءَ مراد علی مہر، محمد الیاس، سراج الحق ءُ اودا نگران انجینئر ابرار حسین انت ءُ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما وتی دستاں مپل ات ءُ مئے گوما ہمراہداری کت کن ات۔ مئے نمبر، مئے ٹیلیفون نمبر انت، لینڈ لائن نمبر انت، نمبر ءَ من گوشیں گوں نمبراں گوش بدارے، 0852۔ بچار نمبر ءِ وشتریں وہد ہمیش انت کہ شما وتی موبائل ءَ کشے، گوشا گوں ریڈیو ءَ کنے ءُ نمبر ستر اسپیڈ ءَ گوشگ بہ باں، منی نزاں پدا ہم لکھگ ءُ نبشتہ کنگ باں۔ بلے شما اولی سر وتی موبائل ءَ نہ کشے ءُ پدا کہ استیں موبائل ءِ ڈائلنگ کوڈ ءِ سر نیائے۔ ما وت ٹرائی کتا مرچی دو سے اسٹیشناں کہ من گوش داشتگاں، چو کہ ہندوستان ءِ بہ باں یا کہ اے ملک ءِ بہ باں، گڑا ما اود ٹیلیفون نمبر کہ گوشگ بوتگاں، ما بالکل با آسانی ارزانی ءِ سرا نمبر ما نبشتہ کت کتگ انت، وتی کرا ایر کتگ انت۔ گو کہ ما کال نہ کتا، ٹیلیفون نہ کتا، بلے بزاں نمبر نبشتہ بوتگاں۔ ءُ نمبر نبشتہ کنگ ءِ ارزان تریں طرز ءُ طریقہ ایش انت کہ وتی موبائل ءَ کشے، وتی گوشی موبائل ءَ کشے، آئی ءِ ڈائلنگ کوڈ ءِ سرا بیائے۔ نوں کہ من نمبراں گوشیں، منی نزاں نمبر پورا بنتیں۔ ہیال ءَ گوں ریڈیو ءَ ءُ دست ءَ گوں موبائل ءَ۔ 08524143770۔ 0852414370۔ اے نمبر انت باز ارزان ءَ، یقیناً شما نبشتہ کتاں، اے نمبرانی سرا شما گوما جڑت کت کنے۔ چونکہ دیوان ءِ دود ءِ پدا ما ہم کائیں چندے گپ جنیں۔ کمو گپ ما جنیں ءُ کمو کہ مارا ہم برداشت بکنے ءُ ما پدا شمارا ہم برداشت کنیں۔ یکے دومی ءَ گوما معلومات شیئر کنگی۔ مئے مقصد ہمیش انت۔ ءُ بانداتیگیں روچا منی دیوان نہ بیتی۔ ایڈوانس شمارا ما حال دیں کہ بانداتیگیں روچا جہانی کپ ءِ سیمی فائنل لیب کنگ بیتیں پاکستان ءُ نیوزی لینڈ ءِ درمیانا۔ ءُ مروچی ہم دیوان ءِ توکا من جستے آورتا، ارب پتی ءِ بلوچی چی انت؟ خالد زانے؟ نہ زانے۔ ارب پتی ءَ بلوچی ءَ چے گوشاں؟ ایشی ءَ پٹ ءُ پول ءَ بیار ءُ منی دست ءَ بدیئے۔ بلے بل آئی ءَ دگر ایشی ءَ ما کمو گپ جنیں کہ موت پہ ہر کس ءَ ترسناک انت۔ جی ہو، گوشنت کہ موت پہ ہر کس ءَ ترسناک انت۔ کس نہ زانت کہ آئی ءِ آسر چے بیتیں ءُ پمیشکا ہر کس ءَ لوٹتگ کہ آ نمیران بہ بیتیں ءُ آ مہ میریتیں یا مرگ ءَ ءُ رند ہم آسودگ ءُ شاہی شاہان بہ بیتیں۔ ءُ بازیں راجاں وتی بادشاہ ءُ رہدربر مرگ ءَ رند درمان جتگ ءُ قبر کتگ انت۔ ءُ آہانی گورا ہر وڑیں چیز بزاں شے ءُ چیز ایر کنگ، ایر کتگ۔ وہدے کہ پدا زندگ بہ بیتیں، گڑا آئی ءَ را ہچ وڑیں مشکلے پیش مہ ایتیں۔ ہمے وڑا ہر قوم ءُ راجاں کتگ، بلے چین ءِ حاکم ءَ کن شی ہوانگ ءَ نہ بوتگیں کت، ٹاہے جت ءُ آئی ءَ پہ وتی آئندگ یا کہ دومی زند ءِ بادشاہی ءِ برجاہ دارگ ءِ ہاترا ءُ ہاک ءُ گل ءِ بلاہیں لشکرے ہڈ داتگ کہ ایشاناں زیر زمین کل کنگ بوتگ ءُ وت بادشاہ ءِ جون ہمے جاگہ ءِ نزیک ءَ کل کنگ بوتگ ءُ گوشنت کہ ہاک ءُ گل ءِ اے لشکر ٹیرا کوٹا ءِ نام ءَ زانگ بیتیں کہ ٹیرا کوٹا تیار کنگ بوت ءُ ایشی ءَ وہد ءُ پاس 36 سال لگت اے فوج ءِ تیار کنگ ءَ۔ ءُ اے فوج ءِ توکا شمارا معلوم انت چنچو سپاہی بوتگ انت؟ 8000 سپاہی بوتگ انت کہ آ زمانگ ءِ سلاہ اش گون بوتگ انت ءُ ایشانی تہا 130 اسپ ءِ گاڑی، 520 جنگی اسپ ءُ 150 ایندگہ سواری بوتگ انت۔ ءُ گوشنت کہ اے لشکر ءِ ہڈ دیگ ءِ کاروان 7 لکھ مزدور ءُ پوریاگرا ایشی ءِ تہا کار کتگ ءُ اے لشکر 16 پٹا زمین ءِ چیرا کل کنگ ءُ بار دیگ بوتگ ءُ اے لشکر گوں فوجی وردی ءُ سلاہاں ہما رنگ ءَ اوشتوک بوتگ انت، انچو کہ پہ جنگ ءِ روگ ءَ تیار بہ بیتیں۔ بادشاہ ءَ پہ وتی قبر و پہ وتی فوج ءَ حکومتی تحت و ماڑی ءِ ہما جاگہ دوست کتگ کہ آ زمین ءَ قیمتی سہر و جواہر و شریں معدن مان بوتگ و بادشاہ ءِ قبر ءِ تہا بادشاہی پوشاک، جنگی سلاہ و ایدگہ شریں چیز ایر کنگ بوتگ انت و بادشاہ ءِ مرگ ءِ وہداں ہاک و گل ءِ اے فوج تیار بوتگ و زیر زمین کل کنگ بوتگ و بادشاہ ءِ قبر ہمے لشکر ءِ نزیک ءَ انت و اے سجہیں جاگہ ءَ را راہ و در پر بوتگ و پراہ و شاہگانیں راہ و دگ ہم ہست بوتگ انت۔ مڑداراں، اے معلومداری ات کہ ما شمارا دات و امید انت کہ شما اے معلومداری چہ پوہ و سرپد بوتے۔ ہمے دابا ما گیشتریں گپ ہم، گپ و تران ہم کنیں، بلے چوش کہ لہتیں بلوچی گپانی سرا ما شما گپ جنن کہ بلوچی یک مثالے کہ اینٹ تئی چماں۔ چوناہا اے سکیں روایتی مثالے۔ اگاں کسے گندگیں و سلیں کارے بکنت، تہ دومی مردم آئی ءَ را ملامت و پشل کنگ ءِ ہاترا گوشیت کہ اینٹ تئی چماں۔ ایشی ءِ مثال یا مانا اے وڑ بوت کت کن کہ پہ مانا ٹپل اے تو بوتگے کہ منی کٹکیں ہم شورتگ و اینٹ تئی چماں۔ و ہمے دابا الڑے ابڑے اے ہبر پہ ہبکہی و حیرانگی ءَ گوشگ بنت و انچش کہ دردناکیں سرگوست یا واقعہ ءِ اشکنگا یا گندگا رند گوشگ بنتیں کہ الڑے اے مارا بچار کہ چون تاب وران و پیداگیں۔ ابڑے اے مار گندے اے مرد ءَ را بوارت۔ و اے دگہ یک ہبرے کہ الگر کنگ، اے بزاں یک ہبرے است الگر کنگ۔ و اے مثال ہما وہداں دیگ بیتیں کہ گوشوک اے ہبرا یا اے گپا ہما وہداں کارمرز کنت کہ صبر کن، من تئی ورگاں گیشینگا اوں، انچو الگر مکن، النجا کشگ۔ و اے مثال ہم پہ چم ندیستیں مردماں کارمرز کنگ بیتیں، چوش کہ بار بار لوٹوکیں مردم پہ ورگا سیر مکنت، گوشگ بیت کہ اے مردا بچار، ایشیا النجا کشتہ۔ مڑاہداراں گوشنت کہ یکے جنک و دومی درچک دوئینانی لوگ ءِ تہا بوگ اژدری انت، پرچہ کہ درچک لوگ ءِ ہدابنداں ساہگ دنت و جنک درد و رنجانی وہدا ہمراہداری ہم کنت۔ یکے موم ءِ چراگے و دومی موم ءِ چراگا گوں روک کنت، گڑا چہ وتی روژنائی ءَ ہچ کم نہ کنت۔ و اگاں تو وتارا دوست دارئے، گڑا الم ءَ دگراں ہم دوست دارئے۔ وہدے کہ یک چیزے ءِ بنکی تئی گورا مہ بیتیں، یک چیزے کہ بنکی تئی گورا مہ بیتیں، گڑا تو چہ کجا دگراں داتے کنئے؟ ہرچ سوبمندیں مردمے گورا، ہرچ کامیابیں مردمے گورا پر دردیں کشورے ہست و ہرچ پر دردیں کسہ یا کسہے بیتیں، یا کشوریں کسہے بیتیں و آ سرحال سوبمندی انت و پمیشکا گوں درد و رنجاں وتارا ہیل بدیت و پہ سوبمندی ءَ، پہ کامیابی ءَ جریدگ و تیار ببیت۔ و تئی بادشاہی ءِ جاگہ تئی مازہ انت۔ و ہمے پیما یک بادشاہے وتی ملک ءِ سرا بادشاہی کنت و سرجمیں ملک ءِ سرا دزرسی یے ہست انت و تو ہم وتی مازہ ءَ دست رس ئے و دسترس کنئے و بادشاہی ہم کت کنئے۔ مڑاہداراں گوشنت کہ ہرب پتی بوگ، نہ ہمے گپے نا، ہرب پتی بوگ، ایشی نوں بلوچی چی بیتیں؟ ہرب پتی بوگ سوبمندی یے، کامیابی یے نہ انت، پرچا کہ ہرب پتی بوگا رند تئی گورا چوشیں ہچ سدکی نیست انت کہ نوں تئی سرجمیں واہش سرجم بہ بنتیں۔ مڑاہداراں، اے بوتاں چندے گوہریں دانک، امید کہ شما ایشانی سرا عمل کنے، بلے شمئے ٹیلیفون مارا پکار انت، شمئے ٹیلیفون کہ کاہاں دیوان ءِ براہ جوڑ کنگ بنتیں، انچو کہ ہرب پتی ءَ من جست کتگا کہ ہرب پتی ءَ بلوچی ءَ چی گوشنت، او اے جست وتی جاگہ ءَ برجاہ انت۔ جی، یک ٹیلیفونے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون اتکو سست جتا بوت۔ ما بچاراں کہ شمئے ٹیلیفون کنے، شمئے ٹیلیفون کہ لگیتیں، گڑا ما دیوان ءِ براہ جوڑ کنگ ءِ جہد ءَ کنیں، پدا شما سدے ہمارا چہ روے۔ جی، کئے چہ کجا چی جوڑتگے؟ جی۔ ہلو۔ جی، جی، ہلو، السلام علیکم واجہ۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازگا گپا آں۔ جی، محمد بخش قومی، چون ئے تو، ڈاڈے وش ئے؟ شکر الحمدللہ واجہ، من طرفا ترا سلام دیتی و آل سہیلا باز باز سلام دیتی۔ جی، جی، وعلیکم السلام۔ چمے نیمگا چی شمارا ہم گپڑے لچی و کچی سلام۔ ما ہستیں دو ماہ جنگا ہاں، اے پی سی سی ایل نمبر مئے نیمگا برے برے لگی، برے برے نہ لگی۔ آ، وی ایشو ہستیں۔ ڈاکٹر صاحب، منا تئی چونائیا ڈائیلاگ منا سک وش باں، ما ہر وقتا ریڈیو دیما نشتگاں، تا سیا بگر، تا تو یک نیما بگر، تا چارا من نشتگاں، یک نیما من گوش دارگاں۔ جی، جی۔ لیکن مرچی من تو ملاقات بیتگیں، مرچی ترا باز وشا، تئی ڈائیلاگا من شادی سرا اشکنگا، آئیگا منا باز وش با تئی ہبر یعنی۔ جی، جی، لک منتوار جگر، لک منتوار۔ دوستدارگے۔ علاقہ مرچی وجہ جمبریں ہورے بلکہ امکان ہوندی۔ زی چون بوتا، ہور بوتا گومازیگا؟ اناں مئے کرا وجہ زی نہ بیتا، پیری بیتا، پیریگیں بیگاہ یعنی کم ہور بیتا، حالی مئے گومازی شہر توکا بلکہ ڈنا اینگو نہ بیتا یعنی۔ زی نہ بوتا، بلے زی و نہ بوتگی نہ بوتا۔ گوشن کہ من زاناں خیر آباد و اینگو بے ہور و بے جمرا بلاہیں آپ یتکا کش سیلاب کتا۔ ما واجہ دوشی اشکتا کہ خیر آباد ء، ہوت آباد ء، ناصر آباد ء نیمگا یعنی اور ہما کوہ نیمگا بیتا، بلے شیپاں یک مزنیں مزنیں آپے بشی آورتا، مئے گاڑی ماڑی بشی بند بیتگا۔ جی، جی۔ پدا ادا مئے کرا تربت ء کیچا، منی ہیالاں سہبی 5 بجے نزدیکا ہمے ٹیما ہور بیت۔ مئے گاں سہب 5 بجہ کم کے گرندتے گروک مروکاں جات، لیکن منی ہیالے مئے ہور یکے نگورا و دشت نیمگا شتا ہمانگو۔ ہمانگو شتا، جی ہو۔ خیر، گیشیں ہورانی گمان ہم ہستیں۔ و اے زمستانی ہوراں کہ حال نہ دینت، وتی جندا، وتی چکاں، وتی مالاں، وتی درستیں چیزاں بہ پہازے، پرچہ کہ اللہ چہ آفتاں چہ مردماں بہ رکھیں۔ زمستانی ہور نہ، زمستانی ہور بیتنے، زمستانی ہوراں تو کسے گرند و گروک نیت، اتنگا گرماگی ہوراں۔ یا دنیگہ گرماگی آں، بلے ما گوشاں چوناہا زمستانی ہور حال نہ دن کیتیں۔ تو مارا بگوش واجہ محمد بخش قومی کہ یا جستے ارب پتی، لکھ پتی، کروڑ پتی، گندے نہ گوشاں ہمے ارب پتی ارا بلوچی چے گوشاں؟ ما واجہ اشیا نہ زاناں، ارب پتی و کروڑ پتی، ما ہمے اشکتا کہ یک مردمے گوشی، یکے شی کروڑ پتی و یکے گوشی لکھ پتی، ما ہمے گپ ہے اشکتا۔ جی، جی، سلامت بات محمد بخش قومی کہ میں سلامت کنا، من آلے سہیلا بگا، من عارف وشیں گانا ہے، برزیں اشکنائیں۔ برزیں نہیں، کجام بی بی؟ کجام بی بی عارف؟ گانا اتنے برزیں، تو کا الحانے ماں بی بی، یعنی سراسرا، یعنی الحانے عارف ماں بی بات گوں۔ ہاں، ہاں، عارف الحانے مان بی بی۔ نوں خالد گوشی ما وہ وڑیں چیزا سوستوں، بلے نوں اگر ترا یات ہیں، تو گڑا بگوشی تانکہ ما دیما ببرنے۔ قافلے والا ہے چون کنے؟ قافلے والا گوش داریں۔ شر قافلے والا دماغ و زہیرا منیگا۔ ہاں، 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 قافلے والا۔ من نزانی چو تئی وڑا۔ چوش کنے شما اے زمانگ ء نماسگ۔ خیر، گڑا گوش داریں، ہمے جوانیں پربند قافلے والا و تئی ناما ندرے کنے۔ ما سرجم کت نہ کتی سوتارا پہ ہمے ہاتری کہ دیوان شہار لڑے مزن و مکم مکم کہ شمئے پسند ہم برے برے پورا کنگ ء جہدا کناں۔ ہمے امیدا چہ پر امید کہ شما دلا نہ کنے و دیوانا جوڑیت گوں۔ سیتین ء باروا شما زانیت اناں۔ منی ہیالا شما سیتین ء باروا شمارا چیزے گوشاں گوں کہ اے جنگلی ہونوار بزاں لیگار و وحشی قومے بوتگ و مزن جون و تگار لاپیں مزن ہڈ و کم پٹیں مردم بوتگ انت۔ و سیتیاناں جنگ ء پڑا کہ دژمن کشتگ انت، گڑا آہاں دژمن ء زگریں ہون تنگتگ انت و وارتگ انت۔ و رندا آہاں کشتگیں دژمن ء سرگ برتگ انت و وتی کماندار یا کہ بادشاہ ء را پیش داشتگ انت تاکہ آ داد و سوگات بگر انت۔ و چد و بعد آہاں دژمن ء سرا، دژمن ء سر ء بلکنا پٹ کشتگ انت۔ و سرار، بلکنا آئی ء پدا اسپ ء زین ء برزی نیمگ ء درتکگ انت۔ و باز رندا ایشاں مرتگیں دژمن ء دست یا کہ دست ء برزی نیمگ دور کتگ و ہمیشی ء پوست وتی کمان ء دست ء مشت ء جاگہ ء دوتکگ انت۔ و باز رندا ایشاں دژمن ء سر برتگ و سر ء سری کبا آپواری درپے کتگ و ایشانی جنگی ازباب تیز و کمان و کسانکیں کنجرے بوتگ۔ یک معلومداری ء کئی بارہ ء؟ سیتین ء بارہ ء۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ جڑتگے؟ وعلیکم السلام، من ندا بچکند چہ پلی کلانچ ء۔ ندا، تو تئی نام پرچا بچکند کتا؟ تو ہر وہد ء زاناں بچکند ئے منی گوہار؟ جی ہو۔ آہاں، پمیشکا تو ترا کیا گوشت بچکندے بکن؟ حق و دل بگوش۔ جی سر، جی سر، من وت وتی نام بچکند کتا۔ ترا دوست بی، بلے من گوشاں کہ من اے دگہ گوہارے ء نام بچکندیں، آ مہرجان بچکندیں، آ ہوں کلانچی، تو بلکیں ہمائی چہ اثر زرتا، شما کلانچی دراہ وترا بچکند کنے بلکیں۔ جی، تو زانے کوئٹہ میں لہتیں سنگت ہستاں، ایشانی تعلق ہم گوں ریڈیو ہیں۔ انگتا پنچ منظور ٹرانسفر کوئٹہ چہ تربت بوتا۔ آہود مردمانی نام منظور ہیں۔ بلکہ شما ہم بچکند بے۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹی دیوان تہا۔ جی سر، تو سرحال کی بارے پتا۔ مرچی تو بگوش، تو ہرچی گوشے بگوش۔ ترا اجازت ہے۔ جی سر، من چی بارے بگوشاں، تو یکی بگو، من گوشاں۔ اچھا، من یکی بگوشاں تو گوشے۔ مرچی بچہ ما انچیں گپ جناں کہ لہتیں انچیں لبزاں کہ گوشگ بانا۔ شمے زالبولانی توکا اے وڑیں گپ استیں۔ ما اشکت اشی بکو کی انچو گوشانا، انچیں انچیں گپ جناں کہ اے گپانی مانا، تو اے چے کاں اشی ءَ را من جنیں، مئے بچکانی توکا ہستیں۔ نوں الڑے، ابڑی، نوں اے ڈولیں گپ استاں، تو اے ڈولیں گپانی بارہ ءَ چے زانے؟ جی ہو سر، اے ڈولیں گپ زالبولانی توکا ہم ہستیں، مردی آدمانی توکا بھی ہستیں۔ پدا، پدا۔ اے عادت ءَ باید وتی دل ءَ چہ بکشاں۔ ہاں، تو چے ڈولیں گپ مگشاں، اے ڈولیں گپانی اصلاح بکن وتی۔ ہاں۔ جی ہو۔ ہاں، ہاں، صحیح ہے۔ جمر بھی کم کم گندگا ہیں۔ ماشاءاللہ۔ گوات کشگا ہیں، دوشی بھی مئے کرا ہور بیتا۔ اچھا، دوشی ہور بیتا، شمے گورا۔ مئے کرا ہور بیتا۔ ماشاءاللہ، شر ہورے بوتا، شر گورتگے۔ جی ہو۔ جی۔ ہاں۔ بلے ڈنڈار کولواہ زی اسر وہداں ہور بوتا، روچے وہداں ہور بوتا۔ شریں ہورے۔ شپا ہور بیتا۔ شمئے کہ شپا ہور بیتا۔ لک منت وار آہگے گوما جوڑگے۔ تو گوشے عرب پتی ءَ گوشت کنے کہ عرب پتی ءَ بلوچی چی گوشاں؟ سر، من نزاناں۔ نزانے۔ لک منت وار آہگے گوما جوڑگے، گوہار وتی حالداری ءَ بکن۔ او سلامت بات۔ روچ شمئے ہم وش بات۔ آہگے گوما جوڑگے گوں دل ءِ جہلانکا منت وار۔ یک دگہ ٹیلیفونے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، پٹانی زامران ءِ رفیق جان۔ رفیق جان، بلے گوات دیم ءَ مبو کہ آواز کر کر کنا۔ گوات دیم ءَ نہ، شر آواز نہ۔ آ، نو، من چی زاناں، تو بس بلا ریڈیو ءِ آواز تے پتہ فل ہے نا، آواز ڈبل ریفلیکٹ کنگا ہے۔ تو کسانے کنے وہ نہ کن، کسانے نہ کنے کنت۔ تقریباً نوں تو شر ایں، بلے انگا پیداگیں۔ بگوش چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ مئے کرا موسم وش ایں، دوشش ایں۔ ہاں، لگت ایں، لگت ایں موسم ایں۔ باز وش۔ ہاں، مردم چل موسم لگت ایں۔ بزاں وشیں موسمے۔ جی ہاں۔ شمئے گا چونیں موسم؟ دنیگا ہور نہ بوتا۔ ہور، من زاناں کہ بیتیں یا نہ بیتیں شمئے دمگاں، پرچہ کہ منی کرا محکمہ موسمیات ءِ کارگل ءِ حال نیست ایں، دمانا پمیشکا ما ہچ گوشت کت نہ کنیں۔ خاصیں پیغامے ہستیں پہ گوشداروکاں داتی کت کنے۔ جی، آواز تئی۔ جی، جی، بگوش۔ ہاں، مسئلہ بوگیں کار دمی یعنی ایشو۔ آواز پیداک ایں؟ نہ، تو منا بگوش تو ہچبر دزی کتا، گونڈیں وتی لوگ ءِ توکا؟ تو شی ہی شر، اے حرابیں عمل ہے نا، پھر باز مردم کسے دزی کے کنے، دزی کنگ حرابیں عمل ہے۔ مردم پتا اولی دزی چہ لوگا چہ سکیتیں۔ مقصد اے یک بدیں فعلے، او مردم باید نہیں کہ وتی برات ء، وتی مات ء، وتی پت ء، وتی گوہاری ء، وتی تروزتک ء، وتی ناکوزتک ء، وتی ہمساہگ ء، وتی ہمگنگلی ء، دوست دوزواہی ء چیزے، پیسہ ء، زر ء، قیمتی چیزے پہ بارتیں۔ اگاں تو اے چیزا برے، اے اداروکی وہداں تو واقعیت تو سرپد بوگا ئے کہ ما وشنود بوگاں، بلے در حقیقت ء اناں۔ ترا اے نقصان ترا بار کنت و تاوان بار کنت۔ اے ردا شما ہم گوما جڑت کت کنے 0852414370 ء سرا۔ جی، جڑتگ ئے کہ چہ کجا چے؟ جی آصف جان، چون ئے تو، ڈڈ ئے؟ ما دعا کنیں کہ اللہ تئی تپارا وش بکن، ہو موسم آباد و بومگ بیتیں۔ نو، یقیناً، اے موسمی نادراہیاں اے ہستاں، بلے ایشانی واسطہ پریشان ہم مبو و دومی نیمگا ایشاناں ڈاکٹر کرا وترا پیش بداراں، ایشاناں ارزان ہم مزور۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جی، جی۔ اللہ تئی تپا وش بکنا۔ شمئے نیمگا کجام گپ مشہور ایں؟ چونکہ ہیرآباد ء حد و دمگا من یلاں گوشاں کہ اے سونٹک ء سونٹک ایں، ایشی ء سیم گار ایں۔ نو ہمے وڑیں گپ ہستاں کہ میتگانی توکا گوشگ باں۔ نو شمئے پیدارک ء توکا گپ کجام ایں مشہور ایں؟ کہ سر وڑ وڑیں گپ اَنت۔ ہمے وڑ وڑیں نا مارا بگوشو۔ وڑ وڑیں نا۔ وڑ وڑیں نا۔ سلامت بات ئے آصف جان، آصف جان سلامت بات ئے۔ سر تئی جست ء جواب ایں۔ ہاں، جست ء جواب ء بگوش گوں۔ ہست، من در گوشاں کہ ارب پتی۔ ارب پتی۔ اے نہ، ہست مند و ارب پتی نہ بی، ہست مند و بلکن کروڑ پتی ہم ہست مند با، لکھ پتی ہم ہست مند با۔ بلے ہمیں پتی پدا اے تئی ہندی زبان ءَ مرد ءَ را گوشگ بیتیں۔ جودا گوشگ بیتیں۔ جی ہاں۔ جی سر، واجہ گل محمد ءَ تو سلام کو بڈی باری۔ وعلیکم السلام۔ من نیمگا چہ واجہ گل محمد ساربان ءَ را ہم گپڑے سلام گوانکی موجانی سرا۔ تو ہم سلامت باتے، وتی ہیالداری ءَ بکن۔ ہاں، مردوشی من نشتگ و انتظار تو وت ایر کو۔ منا لوٹگا ہیں۔ ہما گپ ءِ مطابق تو گوشی دیر کو، ما ہنگا انتظار ہوں سر۔ من نہ سمجھگا۔ من گوشتہ من کائیں زاناں وعدہ ای کتا ما چشیں۔ نہ، من گپ ءَ چو جت نہ کن، لیٹ بہ تو۔ او لہتیں گپاں کہ کانفیڈینشل بنتیں، لہتیں گپاں کہ روایتی گپ بنتیں، او بلکنا غیر رسمی، غیر اخلاقی و غیر چاگردی گپ بنتیں، آ کہ استیں ریڈیو توکا مارا موہ موقع نہ رسی۔ سلامت باتے، وش و وشدل و وشنام باتے۔ سلامت باتے، وش باتے سر۔ سلامت باتے۔ آخی گما جوڑگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ استمند تو گوشگا ئے کہ گوشگ بیتیں ارب پتی ءَ را، بلے من گوشی اناں۔ دگہ یک ٹیلیفونی گما جوڑیتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، منی واجہ چون ڈاڈے، وشے، زرنگے؟ بالکل ما وش جوڑ برابر۔ پدا تن دیر دیراں کائے، پدا من تئی نام ءَ گوشیں کہ رحیم بخش ناز۔ پیر بخش، پیر بخش۔ پیر بخش، پیر بخش۔ خالد ءَ یاد ءَ۔ آؤ، خالد ءَ یاد ءَ گوشی پیر بخش ایں، رحیم بخش نہ ایں۔ الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ یقیناً سہبی کہ اور کہ گوارگاہ ات سرزمین دلبند ءَ او کیچے گا، شما گڑا اے وہداں اورے مزہ گپت اناں؟ جی، بس دوشی وشکیں اورے بو، سبکیں آسانیں اورے بو۔ ہلو۔ جی، جی، آواز پیداگ انت۔ شوق، شوق۔ ہاں، وشکیں اورے بو، ما ہمے اورا چہ 1 بجہ بوس کو انچا رندگا مغرب نیگا، پدا بارے پشت، بارے دیم، بارے روداتکا، جنگ بالاگا۔ من گڑا یکو سوپوک، سوپوک تاں کہ آکی 4، 3:45 آ نو اورے کو۔ چارگے بوتگوں۔ چارگے بوتگے، ودار کتا۔ اور ترا پد چون موسم را واب نے۔ ہاں، پدا سک وشیں جی، اور راست گوشے۔ اے وڑیں ڈول، اے وڑیں موسم باز مردم را واب نے و باز مردم نشتہ وداریگیں۔ سلامت باتے، باز وشی بوت۔ جی ہاں، چو تئی وڑا۔ ہمے حساب پلگارگ بیت۔ باز وشیں۔ شمئے نیمگا کجا خبر مشہور ایں؟ و ما اشکتا پسنی مردم گوشن کہ ٹیبل چیرا۔ ٹیبل چیرا، ہاں، ٹیبل چیرا ایر کن۔ من زانے ہرچ گپ گپ تو گوشے ٹیبل چیرا۔ انچو گوشن کہ ہاں۔ بکو، بکو، میں نے بکو۔ اے بکو چی یے؟ ایشا در گیجے بکو من نزانی۔ بکو شی کہ ہبکہ گپے نا، گپے جنا شی۔ ما شی چون نبوتا، اے ورنے اش بکو۔ اش بکو، اے وڑ۔ صحیح ہے، لک منت وار آگے جو۔ جی۔ اپسر 35 کھٹکو۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، بالکل۔ سلامت باتے، وشدل باتے، آگے گما جی۔ جی، جی۔ اللہ میار باوٹے۔ تو جوستا نپر ریچے، نپر ریچے، نپر ریچے۔ بلے شما ٹیلیفون کہ لگ انت، باید شما ٹیلیفون ءَ وتی کٹ مکنے، من سرپد بیں۔ گڑا اے وڑ پدا گڑبڑ بیتیں۔ ٹیلیفون کٹ بو پدا۔ جی، ٹیلیفون کٹ بوتا۔ او شما ٹیلیفون کت کنے 0852414370 سرا یک ٹیلیفونے لگتا۔ لیٹ روک بوتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے؟ رفیق قصاب۔ جی، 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 رفیق جان، وش اتکے دیوان ءِ توکا۔ چے گوشگ لوٹے دیوان ءَ؟ جی، سلام۔ ارب پتی جو گپے۔ جی ہاں، جی ہاں، ما ارب پتی ءَ بلوچی ءَ چے گوشاں؟ ارب پتی ءَ بلوچی ءَ گوشاں کہ، بلے گپ اش کہ ہست مند گوشگ بیت۔ ہست مند۔ بلے سنگت گپ ءَ کہ ہست مند ءَ گوشاں، ہست مند ءَ گوشاں۔ ہست مند ءَ گوشاں، ہر آؤ، کروڑ بی، یا ترا 100 کروڑ بی، ارب بی، ارب، 100 کروڑ پر ارب گوشاں۔ آہو، پدا ارب۔ باقی ترا زیادہ پتی، پتی مانا ترا ہست ہے۔ جی ہو۔ وہ یک مانا پتی، پتی، پتی۔ جی ہو، جی ہو۔ یک مانا تو وقت پتی، کجا زمانے پتی، پتی۔ چی؟ پتی، پتی۔ پتی، پتنی۔ جی ہاں، یہ ہندی زبان ہے۔ وش، وش زبان۔ جی، سلامت بات ئے۔ آہگے گوما جوڑگے گوں دل ءِ جہلانکا منتوار رفیق بہار کہ گوما ہمراہداری کنگا۔ دگہ ٹیلیفونے جوڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی گوما جوڑتگے؟ آواز نہ اتیں تئی۔ آواز نہ آہگا۔ نوں پیداکیں، ہمیشہ ہمے گپے گوما پیداکیں۔ کئے چہ کجا چی جوڑتگے؟ جی سر، رشیدہ چہ ہوت آباد ءَ۔ ہاں، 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 بانکیں سنگینیں گوہار رشیدہ چہ ہوت آباد ءَ۔ رشیدہ چون ئے تو، ڈڈ ئے، وش ئے، برابر ئے؟ تو بگوش کہ ہوت آباد ءَ کجام گپ مشہور ایں؟ جی سر، ٹھیک ہے، آواز صاف نہیں۔ ہوت آباد ءَ کجام گپ مشہور ایں کہ ہر دیوان ءَ ہر جاگہ ءَ گوشگ بی؟ جی، تئی آواز گوما تئی ٹیلیفون ہم شت و جتا بوت۔ منی نزاں ٹیلیفون ہوار کنگا چہ پیسر پیسر گڑا کامران دادا گوش دارن ئے، پرچہ کہ ما شما گپ باز جتا، پدا کامران دادا چہ پد کائیں شمئے کلوہانی نیمگا۔ مڑاہداراں، گوشنت کہ انسان یا بنی آدم پہ وتا پرواکی و نمیرانی لوٹیت۔ بلے آئی ءَ را بزگی و موت ءِ غماں ہنگراں کتگ۔ آ چہ وت و چہ وتی ہداہاں چہ ترسیتیں و آہانی داتگیں غم و ہندوہاں و آہانی گوشتگیں حکمانی پیلو نہ کنگ ءِ سوبا چہ و آہانی شون داتگیں عاقبتا ہم انسانی ہچ صفتے گوں بنی آدما گون نہ ترتگ۔ بلے کست و کینگ، بدبری و نفرت و کشت و کوش بنی آدم ءِ دائمی دلجمیں ہمراہ انت کہ آ تاں لب ءِ قبراں ایشاں یلہ دات نہ کننت۔ جی ہو، یک ٹیلیفونے گوما جڑتا، چارنے کہ چہ کجا چی و چی گوشگ لوٹیتیں۔ ٹیلیفون سستا گوشتا، ٹیلیفون جڑتگ ات، بلے ٹیلیفون شت۔ ما لوٹیں پہلی، او انگت یک ٹیلیفونے ہوار گیجیں، پرچہ کہ 2 منٹ پش کپتگاں۔ 0852414370 ءِ سرا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چے؟ رفیق کٹ بو اولا۔ اولا کٹ بوتا۔ رفیق، چے گوشگ لوٹے جگر؟ کٹ، کٹ بو۔ جی، جی، گپ جن، گپ جن۔ گپ جن بابل۔ شمئے علاقہ کجام گپ مشہور ایں؟ مئے علاقہ ہرچ گپ۔ ہرچ گپ مشہور ایں۔ ہرچی گوشنت علاقہ۔ شریں علاقہ، زبردست علاقہ، تئی علاقہ، منی علاقہ، درستانی علاقہ، بلوچستان پلیں۔ سلامت باتے، وش وش دل باتے۔ وش وش دل باتے۔ سلامت۔ سلام جب لوٹی۔ بدے سلاماں، بدے سلاماں۔ گوماز میں ہمے وش کے سلام برسی۔ بلے۔ عرب ٹیم ءَ سلام برسی۔ عرب ٹیم ءَ؟ عرب ٹیم ءَ نا؟ ہاں، ہاں۔ ترا ٹیم ءَ۔ من نہ سمجھتا، من تو عرب ٹیم ءَ سلام برسی۔ جی ہو۔ سلامت باتے۔ سلامت باتے۔ وش وش دل باتے۔ آگے گوما جوڑے گے، رفیق۔ رفیق تئی لک منت وار۔ یک دگہ ٹیلیفون آتکا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چے؟ انور بلوچی۔ اچھا، انور جان، وش اتکے دیوان توکا، تو دیریں گار بوتگے، گندگ نہ بوتگے۔ سر، ما ہر روز ٹرائی کنیں، بلے بزی ایں تقریباً۔ اللہ گوشدار کنگا گیشتر بکنا۔ جی، جی، گیشتر باتاں۔ او یقیناً گوشداروک کہ کاہاں تو باہر نہ بی، برے برے مردم را ہچ مسئلہ نہیں جی، گوشداروک بس اچھا۔ لکن گانی گپ دو، میں استامی کر گنج۔ گنجے، گنجے۔ ما گوشداروکیں، او اے گپا ما بالکل دل تپرکہ نہ بیں، دل رنج و دل چل ہم نہ بیں کہ منی نمبر پرچہ نہ لگتا، یا منی کلوہ پرچہ۔ مئے وتی قوم، مئے وتی راج، مئے وتی ٹک و بولکیں۔ انور جان، تئی تو چونکہ کرکٹ کنے نوجوان ئے، تو بگوش کہ باندا پاکستان و نیوزی لینڈ ٹیمانی نیاما کہ لیب بوگا انت، تئی فیورٹ ٹیم کجام ہے؟ منی فیورٹ ٹیم شاداب خان ہے سر۔ شاداب خان ہے۔ تو شی کٹی تی؟ جی۔ ہار داں۔ سر، اگہ ما گوستگیں سجہیں میچانی ہم انالیسس چیزاں بکناں بچاراں، شاداب خان ءِ پلڑا باری تریں نیوزی لینڈ ءِ چی نسبت ءَ چہ۔ اچھا، شاداب خان ءِ پلڑا گیشتر چیتریں کہ تو شے کہ آ کٹگ ءِ چانسز گیشتر ہیں۔ تو فیورٹ کنگ ءَ، یعنی شاداب خان ءَ را؟ جی، بالکل۔ جی، جی، انور جان۔ انور جان، لہتے عرب پتی۔ عرب پتی رشی بگوش من بیالاں۔ جی، عرب پتی ایشن کہ عرب و بدوار گوشن نا، تو زانے۔ اے نا، عرب زرے۔ این بلے نا، پرے چہ اے وڑا گڑا بجن، ابھی نا، نندز رنگ رنگ را۔ تو وقاری اسٹائل میں ہر بار کسے پچ ریچے گا یا؟ چو گڑا نا بھی۔ ٹھیک ہے یار۔ ہاں، بالکل ما ایشی ءَ را پریچیں و شمارا گوشنیں کہ ایشی بلوچی چی انت۔ سلامت بات سر۔ وہد جمبوار کے ٹیم مروتے۔ وہد مروتے۔ جی، سلامت باتے، وش وش دل باتے، جڑگے، وتی ہیلداری بکاں، وتی راج ہیلداری بکاں۔ کلوہ بھی تئی دیم، تئی اتکیں کلوہ منی دیما انور بلوچ ایرونکی، تو اشی کہ زندگی ءِ بندیں دروازگ ءِ پشے یا پشتے ہما آواز انت۔ اچھا۔ دروازگ ءِ پشت ءَ ہما آواز انت کہ کس نزانت کہ کئی آواز انت۔ او داں چنت وہد ءَ توار کنت و داں کد ہمراہداری ءَ کنت و پمیشکا اے بے ہوستیں زندگی ءَ کس ءَ چہ وتا دل گران مکن۔ باز جوانیں گپے۔ او کسی واہگاں گوں لیب مکن۔ باز جوان انور جان، ایرونکا چے او جوانیں کلوہ راہی کنگے، نبشتہ کنگے۔ بانکیں سنگینیں گوہار شاری بلوچ تربتی سلام دیگا انت و پدا ساڑاہی لبزاں کہ ما بار بار ہر روئی لبزاں بگوشیں گڑا پدا منی واسطہ چو نوش بینا۔ بلے خیر تو مارا ساڑاہگے، تئی لک منتوار۔ تو دیمترا نشتے کہ سلامت بات، نبشتہ کتا کہ سلامت باتے پہ گل و شاد باتے۔ امروز گرم گوات دیما ملگات و آمین بات۔ من نشتگوں پروگرام گوشدارگاں و جست جواب 4 بجے دئیں۔ 4 بجے گڑا چی تو جست جواب دیئے؟ 4 بجے دیوان جند ہلاس بی۔ چشو کنے شمئے زمانگ ءِ نماسگ۔ بلے خیر، بچکند مہرجان اتکا۔ چہ کولانچ ءَ چہ سلام دیگ انت، گوشیں کہ منی مہروانیں برات مدام شات باتے، ہست باتے، ہچ وڑیں سکی و سوری مگنداتے۔ دیوان ماشاءاللہ سک، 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 سک باز زبردست انت و سلامتی پہ تو، سلامت باتے لالک۔ جی، تئی لک منت وار تو ساڑاہی لبزاں گوں اتکے۔ نور تیجابان ءَ چہ دیوان گوشیں کہ باز وشیں مراگش، قدیر جان بلوچی آزمانک رخشان زبان ءَ نبشتہ بوتگ و بلوچی زبان ءِ اولی آزمانک سن 1951 ءَ نبشتہ بوتگ و آزمانک ءِ نام بے وفا بوتگ۔ واجہ مسٹر حسن کلاکو و دومی آزمانک نبشتہ کار واجہ ارلفور یا عبدالغفور یا ارلفور، آزمانک ءِ نام شرابا، سے آزمانک انور شاہ نبشتہ بوتگ و 1952 بوتگ آ وہداں۔ جی، دگہ کلوہے ہم چہ کلانچ ءَ چہ اتکا، ندا بچکند ءِ و فائزہ ناز ءِ کلانچ ءَ چہ مارا دوست دارگا ہاں۔ گوشنگ کہ قدیر، تئی دیوان باز وشیں و ماشاءاللہ اگاں ترا یا وہد رست یاد رست، گڑا سوتے مارا اشکنائین شوکت سفر ءِ توارا۔ داسے تئی دستا ایں، دیم کچگا ایں، دل ءِ بند، دل ءِ پل، منی دل گوں ترا ایں۔ کہ منظور مراد ءِ پربنداں کہ من سک دوست بوتگاں، یہ زمانگے من گوش داشتگاں۔ نصیب اللہ کلانچی گوشیں کہ سلام قدیر، چون ئے تو؟ مئے کرا سک ہور بوتا و سجہیں ڈگار پر بوتگاں۔ ماشاءاللہ، اے وہدا ڈگار ءِ سرا ہم نشتگاں۔ کورا آپ آرگائیں و سک باز وشیں انو بی گواتیں و ہور ءِ موسم انت ہم۔ باز جوانیں موسمے۔ لوٹ خیر جان باکری ءِ توارا ہور و جمبر و سیاہ گوات انت۔ کلوہ بوتا شمئے ہمے نا یکے انگتا پش کپتا۔ یک کلوہے، اے کلوہ ءَ چہ رند گڑا پدا، جی۔ اے کلوہ، سر سر جناں من کجا ئے؟ دل ءِ پل من چو گنوکا۔ خالد دل ءِ پل۔ سوتی نیست نا دل ءِ پل یا؟ جی۔ سر سر جناں من کجا ئے؟ دل ءِ پل من چو گنوکا نیائے۔ دل ءِ پل داشتگ ہما گپ انگا دلا۔ او من کسیا نگوشتگ تو کائے دل ءِ پل۔ او آسا سچاناں ترا نیست کہ پرواہ منی درد ءِ دوا ئے دل ءِ پل۔ تئی ہاترا من ہزار گم کہ سگت، منی ہاترا بے سما ئے دل ءِ پل۔ او زہرا ترا زاناں ہشک نہ ساچیت، او گرے ناما پرچا وفا ئے دل ءِ پل۔ زہرا گوشی ندر انت قدیر واحد تئی ناما۔ جی، تئی لک منت وار، شعر ءِ ندر کنگ ءِ، شعر تئی شر ءَ، گڑا اے سوت ءَ بھی تئی ناما ندر کنیں دلگوشی۔ یک کلوہے اتکا زکیں دیا دیوان ءِ سرا انت کہ وشیانی نود شمئے سرا ساحل بہ باتاں۔ آمین بات۔ یک مدتی ءَ پد بینگ لبزیں توار گوشاں بقول اردو والاہانی رس گول رہی ہیں۔ اولی گپ اش انت کہ اسلام ءَ اے حکم نہ داتگ، اے حکم نہ داتا کہ بلاہیں سیاہیں چادرے سرا بکن و دستاں دستانا و پاداں جراب مان بکن۔ اسلام گوشیت کہ پردہ داری بکن و چادر چہ پیشانی ءَ جہل بہ بیتیں۔ گوشنت لج چہ جنین ءَ ء ودی بیتیں، حیاداری اچ چہ مردین ء پیداور بیتیں۔ جی لالا جان، تو راست گوش ئے، کرونا ء اگاں باز تاوان داتگ، بلے یک پائدگے و المی ء داتگی۔ بزاں ماسک ء دپ ء بکن و دیم بندگ ء ضلورت ہم نہ انت و پیسرا چادر ء دارگ ء دست ہشک بوتگاں، پدا کندگے مان کتا، ہا، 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 ہا۔ گڑا داسے تئی دستا انت، دیم کچگا انت، نیستیں۔ جی، شوکت سفر ء جندی نیستیں۔ گڑا خیر جان ء پٹ و پول کنیں۔ مسلم ء مرچی، مسلم ء ندر کنیں وتی سنگینیں گوہار شاری تربتی ء نام ء، گڑا پیپل نا، برمش ء سرا ایں، گیش برمش پادینکاں۔ ارشاد پرواز ء پربندیں۔ گیش برمش پادینکاں، ناچکاں گوں ہمے طرز ء جنت۔ گڑا ایشی ء پٹ و پول کنیں، وتی گوشانی ندر کنیں۔ و لوٹیں چہ ہمے گپا گوں شما اجازت کہ زندگ بیں، گڑا گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔ اللہ ء گنج رحمتانی باہوٹ باتے۔